اگر تُہۍ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمویک یا رسول اللہ یمن فرمویو اگر رب سید محبت کرن چھو تیل کریو محبت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر جنم آیت سید دونک کیو میری ویدی رسول اکرم سید محبت اک مطلب گون بنیر ملاد النبی اس پٹن ون نی یہاں کیا چلے گا نظام مصطفیٰ پت گیسے اک بج بانگ پت پڑن بہ نماز اتن ونان محبت رسول صلی اللہ علیہ وسلم امیک مطلب گو نا بدم نار مے چھ عشق رسول پت بیم بہ تہندن تعلیماتن خلاف کرنے بہ پڑ نماز اندر ایاک نعبد و ایاک نستعین مگر سوئی تیشس گسن استان اچ چھ تراون سجدہ تمس بزرگس برونہ کن ین بیان کر رسول اکرمن صلى الله عليه وسلم اتن ونن عشق رسول کر قران پان بیان کچ ونن کیا سگو ما یتی اللہ یتی الرسول فقد اطاع الله ومن تولى فما ارسلناك اليهم حفيظا فرموک رسول اکرم صلى الله عليه وسلم حکم مین تچ ونن عشق رسول تچ ونن محبت رسول صلی اللہ علیہ وسلم مگر اتن شو حضرت عمر رضی اللہ تعالی عنہ سنت کلام سو گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتس مز اسس ات ترایت پاکن دشو یار اس پاکن پت ونی شیا دبنی ہے حضرت عمر کے ایمان پہ ہمیں سوال ہے حضرت عمرن اونا ایمان نو اونا ایمان ہم اس پہ بات کریں گے یہ ونان اک شیا عالم اک دپان ہے حضرت عمرس اوسی نی ایمان استغفر اللہ نوشیریہ شیا سیری شن شیا تو نوشیریہ شیا یمن اس ونان چھ دپان حضرت عمرن تو ابو بکر اونے نی ایمان استغفر اللہ استغفر اللہ دپان حضرت عمر رضی اللہ تعالی عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کامی و ابو یا رسول اللہ لوگی از میون مول موج بلائی یا رسول اللہ بے حضمی اولاد تی بلائی بے حضمی مال تی بلائی مگر پنج زو کو ٹوٹ چی ہم پنج زو کو ٹوٹ چی ہم نکیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموہس عمر صاحب چون ایمان چون نامکمل تو تام یتن پنج ذات کھوتے آشی پسند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیت متعلق کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اگر تو رب سے محبت چھو کرن محبت کرو رسول اکرم صلی اللہ علیہ وسلم رات چھس بہ بوزن ویڈیو کلپ تس من چھ ونان عالم اک بریلوی حضراتن ہوں جمیک چھ تمیک صوفی چھا بریلوی چھا وٹ ایور از دپن چھ یمس نو محبت رسول صلی اللہ علیہ وسلم پت پتن سن نماز خبر کچا تمشن قابل قبول مے دوس بالکل چھ تصدیق کر یمس نو محبت رسول پت پڑن قران یا نماز پڑن تمشن قابل قبول مگر سوچ ونن یت دپن ہے نماز پڑھنی نماز پڑھنے اگر نہ کانہ نماز تہ پڑھ کیشن پرواے روز تہ تھائی کیشن پرواے زکات دی کیشن پرواے قرانن ون کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ محبت کرو رسول اللہ سے ایمان چھ کامل تمیک مطلب گو اگر نہ کانہ نمازی پڑھ ام سن ایمان چھ کامل اگر امس محبت رسول صلی اللہ علیہ وسلم استغفر اللہ استغفر اللہ ایمان کر بیولے یہن ختم قران مجیدن اہندس اک سوالس کر جواب قرآن مجیدن سو گو ما یتی الرسول فقد اطاع اللہ ومن تولى فما ارسلناک علیہم حفیظا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا حکم مانا امیمون اللہ تعالیٰ سن حکم امیمون اللہ تعالیٰ سن حکم یہ بیان کرن محمد رسول اللہ تے رٹن چھ فرض مسلمانس اور وہی کامیابی کی راہ ہے تھوڑی نار دن چھ کامیابی تے کامرانی کرن کے بے فرمان بے ای جائے کتھ ونن محبت رسول یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول اے ایمان والو کریو حض اطاعت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بے کریو اطاعت حضرت اللہ جل شانہ جل ذکرہ جل جلالہ
تمام مسلمان خاطر پیغام قرآن مجید اطاعت کریو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اطاعت کریو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم كيزي وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا ين پنن اعمال زائ کر ين پنن اعمال زائ کر تیرڑ جو ہنگ منگ عمل کرے چھن ضروری ہنگ منگ اگر عمل کرے اکسترا عمل کرے تات من سے چانی خطر نقصان تات من سے چانی خطر نقصان اوے چیس ونن یل نو بدت کا رئیش گسن اس تو ختم کرن پون روٹھی اس کو پہلے ہی ختم کیجئے کیجے اگر تو یہ ختم کرو نایویری گشت بیان ایڈ تم پتن گشت بیان ایڈ تم پتن گشت بیان ایڈ اگر تو وشو آز گرون 10 وری یمتے میلاد النبی صلی اللہ علیہ وسلم جلوس گسن تم اس گسن بڑ سادگی سان تاس مز آسمر سے سائی ماج بن شامل گسن سادگی سان مگر چونکہ یہ اس بدت عورت بدت اس گسن دو خود دو ایڈ نتیجہ دراو یوس جس میلاد النبی گو تاس مز اس ڈی جے اونمت تم تاس مز اس ڈسکو تو ڈانس کرمت تم تاس مز اس ناچ گانا نغمے ممکن چھ برہ کن ماین کوڑ نچنی ات مز اور یہ ہم لکھ کے دیتے ہیں لکھ کے دیتے ہیں لکھ کے دیتے ہیں برہ کنین کوڑ نچنی ات مز ڈسکو تو ڈانس آش گسن کیونکہ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو قرآن مجید وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا او میانے عزیزو تیرٹیو یہ کرو بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم